السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے ہیں۔ چھوہر ڳوڑی کھیݙدے پئے ہن۔ اے ساݙا فیصل خان کھڑے۔ توں رکدا کھڑے؟ ہاں۔ The first برابر۔ او ودا بابا۔ اے یاسر خان کھڑے۔ اے چھوٹا کم دا نہیں۔ چھوٹا کم دا نہیں؟ نہ، نہ۔ ہݨ ݙیکھ چھوٹا۔ اے دا بھاز کیندا پئے رحیم خان۔ ݙیہدے پیو۔ ٹک ٹاک چلے ٻیٹھے۔ اے دا گینگ ہی وے۔ کلر گینگ ہے۔ ہاں۔ کتنے فالوور ہیں دادا؟ بچی دا صحیح جی۔ ہاں، تے فالوور کتنے ہیں دادا؟ اے فالوور شالوور کشے کائنی ہے دا۔ کشے کائنی؟ ہاں، بیماری ہے حالی۔ اچھا۔ حالی بیماری دا سیزن ہے لالو خان، سردی ہے۔ اچھا دا۔ اے ساݙا ملیر چیݨی مارے کوں ہر کوئی ڄاݨدے، فوج اچ بھرتی تھیا پئے۔ کیڑھا؟ کھڑ تھی چلدا وے، نیٹ سلو ہے۔ نیٹ سلو ہے نا؟ ادھر۔ اے ہے ݙیکھو، اے ہے۔ اے چیݨی مار ہے۔ چیݨی مار؟ ہاں، مسواݨی، اے کوں ہر کوئی ڄاݨدے، فوج وچ لڳا ودے۔ فوج وچ؟ ہاں۔ اے مہینے دا ڈپٹی ہوندے، اتھائیں آندے ٹورا مارݨ۔ اے تاں بھاس کیندے منڈے دے پیو۔ سردی ہے ٻہوں۔ شام the time ہے۔ ڈوری رکدا کھڑے۔ اے تاں ڈوری رکدا کھڑے۔ کیا تھی ڳئے؟ ارے ہار ڳئے جو۔ ہار ڳئے؟ جی۔ جیت ڳئے۔ ہݨ ݙیکھیں کھلاڑی دے شاٹ فارم وچ ویسی۔ اچھا۔ فارم والے کوں ݙیکھنا۔ ہاں، وہ گرے نہ پنجی واپس۔ کیوں، کیا تھی ڳئے؟ سودا لاؤ، سودا لاؤ فیصل۔ کیا تھی ڳئے فیصل؟ سودا لاؤ۔ نہ ویرے تیر ڳئے۔ پاپڑ سے بڑھدے پئے۔ نہیں ویرا۔ پاپڑ سے بڑھدے پئے۔ لالو خان یاد ہے کیچ اپ ایندے وچ ہے۔ ہر پوے تھی۔ کجھ ہے؟ ہاں، ہاں۔ ہے اندروں پئے۔ کجھ کائنی دی۔ کاملو مراد توں چیک کر ݙے کیچ اپ ہے۔ بنا بھی۔ کیا کہندے ہک داݨا؟ کیچ اپ نظردے تیکوں کوئی؟ نہ، کجھ کائنی۔ کجھ۔ اساں کیوں چاہوں نا، اساں کیوں چاہوں؟ کیچ اپ کائنی دی۔ کیچ اپ دے سوا چس نہیں نہ سکوں۔ اے ہے پیا، ہے پیا دا میں کھڑ تک ݙکھاواں۔ ادا لولی جیاں کوئی پاپڑ۔ ہاں، لولی گھوم بݨیا پیا ایندا۔ اے ہے دا۔ اے دا کیچ اپ نکلے۔ اے جیویں کیچ اپ ہے نا، جیویں پاݨی ہووے۔ ایندے وچ کیا کیچ اپ کائنی لولی؟ ایندے وچ ہر شے مکس ہے۔ اچھا۔ ہاں، ہاں، مسا توں چیک کر ݙیکھ۔ ہر شے ایندے وچ ہے پیا۔ مسا ایندے وچ ہر شے مکس نہیں، وی آئی پی ہے۔ وی آئی پی گڈ ہے۔ ہاں۔ تیرے مسات کو گئے نے ہیں۔ اے کیچ اپ ایویں جیویں پاݨی ہووے۔ ہݨ چھوار نہیں آندے، مسات بھالے تے ٻیٹھے۔ ہݨ روکھݨ the time ہے، ہݨ نہیں آندے پئے۔ ہاں۔ ہݨ فارم وے آ وے۔ فارم زوم کر کے ݙکھا۔ وے۔ یار ٻیا ڈوری بھالا کیتی ہے۔ آ ونڄ وے تیکوں فارم ݙکھاؤں آ وے۔ ہاں۔ اے بھورلا۔ سارے میکوں ݙکھا توں۔ فارم گھندے فیصل اے بیرے۔ ہاں، چھوہر بھالے پن۔ بٹاں لائی پن۔ ہک چھوہر ڳیا ودے گھر، والا سے وہ پیچھے ڳوڑی والا کھیݙدن۔ پچھے دی مثال سبسکرائب آندا پئی۔ سبسکرائب کرو ایکوں چینل کوں، ولا I D کوں ہائی لیول تے نہیں، ہائی لیول تے۔ ہݨ سبسکرائب۔ چھوہر پاپڑ گھنے میں ݙیسے۔ ادا پاپڑ کھوال سویر دا بھالا۔ ادا پاپڑ ݙے ݙے تو۔ سبسکرائب ان سبسکرائب کر چھوڑے تو۔ نہ یار، پاپڑ ݙے، پاپڑ ݙے، اپݨے سبسکرائب نوں پاپڑ ݙے پیا۔ ادا کھول ویا، جلدی دی کھول۔ کڈھ۔ کڈھ ݙے۔ ادا کڈھ ݙے میکوں۔ توں تیرے ہتھ ڳئے گے۔ بس چھوہر کھیݙدے پئے۔ ݙیہدے پیو۔ ادا ہݨ ونڄ تیکوں چھٹی ہے لالو۔ چلو ٹھیک ہے۔ اے ݙیکھو۔ اے ادا تیرا مہربانی ہے پاپڑ خوشی وچ۔ اے ݙیکھو۔ فیصل خان رکدا پئے۔ ادا کیا کرو؟ ادا رکدا پئے فیصل خان۔ اے ݙیہدے پئے وے ٹوکے۔ پہلے او امریکہ وچوں کامران خان رکے۔ اے لدو ہݨ ودے تیا۔ فیصل دی واری ہے، او لداخ آ ڳئے۔ او ودا پیدا۔ ادا اشارہ ݙے۔ اے ݙیکھو۔ ادا ٹائم تھی ڳیا پلس۔ گاݙی اشارہ۔ اشارہ ݙے پئے، او اشارہ چاتی پئے۔ چھوہر دے گاݙی دا اشارہ ݙے پئے۔ ہاں، اشارہ ݙے۔ ہاں، لدھے دا ݙے ڳئے، ݙیکھو۔ لدھے دا نہیں ݙے لو۔ جام کترا ثبوت ہے۔ اے چھوہر ہے، توں پھسیا جا۔ ہاں، ہاں۔ او چھوہر ہک ڈرک ڳئے بھلا۔ ببل کھاندے؟ نہ، مہربانی، میں پاپڑ کھاندا پیاں۔ تیݙا اللہ خیر کرے۔ اے ݙے ݙیو۔ چھوہر بٹا ہی لئی پئن۔ بھائی ٻالی پئن۔ ڳوڑھی کھیݙدے پئن۔ اے ݙیہدے پیو۔ گاڑی دے اتے کیا لکھے پئے ݙیکھو۔ وت نخرے۔ ݙیکھو۔ برگر بچے۔ ہاں، برگر بچے ٻیٹھے۔ برگر بچے۔ رات کوں کوئی بیمار ہی نکتا پیا۔ کھڑ ڈوری، کھڑ، کھڑ۔ اے ݙیکھ۔ ذاتی انہیں کوں ݙکھلا متاں علاج تھی پووی۔ برگر بچے ودن، برگر ہے۔ اساں پاپڑ کھاندے پئے۔ چھوہر آہدے پئے ساݙی ویڈیو بݨا۔ ملیر، میری ویڈیو بݨدا پئے۔ ادنی اندا پئے۔ اچھا۔ اے سارے دنیا the manager ہے۔ اچھا۔ اے ݙیہدے پئے وے۔ اے ہݨ کامرو ودے تے آیا تے میکوں ڳوڑھی کھیݙݨ نہیں ݙیندا۔ ہاں۔ اچھا، فیصل کا رکدا پئے، فیصل۔ حال ݙتی اسے۔ چھوہر بھا ٻالے پئن، سیکیندے پئن۔ ٻئے چھوہر ہی آ ڳئن۔ ایݙے تے پیو۔ پتر کوں حال ݙتی اسے۔ حال جوان کر کھوئے پئے ہیں۔ اچھا۔ ہاں، چھوہر رکھے تے انشاءاللہ۔ ایݙے تے پیو۔ ایݙے تے پیو۔ ایݙے تے پیو۔ اے یاسر کیوں کھڑے؟ ادا ساݙا حالات کائنی بندو سکو۔ یاری ݙے، میݙے نال یاری لا۔ بھلا جو جوہے دے واسطے، بھیݨ چود، اے اتنا کون جوہے دے واسطے۔ حال والے ہیں، جوان کوں ݙیکھو۔ ٻہوں دھواں ہے، ݙیہدے پیو۔ ٹھیک ہے، ٻہوں دھواں ہے، ݙیہدے پیو۔ چھوہر سیکیندے پئے، او۔ ٹھیک ہے نا، ݙیہدے پیو۔ مغرب دے اذان تھیندے پئے، ہݨ ڄلدے پئے نماز تے۔ اتھاں ہی کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، کمنٹ کر چھوڑیسو۔ ٻہوں شکریہ، اللہ حافظ۔